السلام عليڪم پنهنجا وري جي نيو اپڊيٽ پنهنجا وري ڊرامي ۾ هاڻي الائي مزو ٿيڻ وارو آهي تان ڏٺو هوندو ته هاڻي جيڪو آهي سو اهو ڊرامي ۾ الائي مزو ٿيڻ وارو آهي جيئن ته منصور خان کي رئيس اڪبر خان ڌوڪو ڏنو ۽ ۽ شير علي مراد رئيس اڪبر خان پاڻ وٽ رکيا آهن ۽ هاڻي انهن سان ان ڌوڪو ڪيو آهي رئيس چاڪر خان انهن کي واپس نٿو ڪري ۽ هاڻي تمام وڏو ڊرامي ۾ مزو ٿيڻ وارو آهي ۽ هاڻي جيڪو آهي سو رئيس اڪبر خان سانول کي به چوندو ته تون تون مون کي پاپلاند ڀري ڏي جيڪو به تنهنجو ٿيندو جيڪو اسان جو پاڻ ۾ فيصلو ٿيل هو اهو تون پاپلاند ڀري ڏي ۽ رونڊي جيڪو آهي ميهر کي وٺي ڪري سانول مٿان ڪوڙ هنيو ته توهان جا جيڪي به اهي ٻئي آهن حيدر ۽ ٻيو جيڪو باڊي گارڊ اٿس اهو چون ته ڪوڙو آهي ڇا اڳتي هلي ڊرامي ۾ ڏاڍو ئي مزو ٿيندو ۽ تمام تمام هاڻي معنيٰ نوان اداڪار به اچن پيا ۽ وري ڊرامي ۾ به هاڻي الاهي مزو پيو ٿئي جيڪڏهن توهان منهنجي چينل تي نوان آيا آهيو ته مهرباني ڪري سبسڪرائب ڪندا ۽ گهنٽي جي بٽڻ کي آل ڪري ڇڏيندا هاڻي ڊرامي ۾ الاهي مزو ٿيڻ وارو آهي ڏسڻ نه وساريندا.